اصلی نانگ ہے؟ اچھا۔ اے پالتو ہے۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے یوٹیوب چینل جاد ملنگی۔ جیڑھے دوست نے ساݙا چینل سبسکرائب کوئی نہیں کیتا، ساݙا چینل سبسکرائب کر گھنے اور بیل گھنٹی دا بٹن ضرور دباوے، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاکوں ٹائم تے ملدی رہے۔ سنگت، اڄ میں آیا وداں اپݨی زمین وچ، تے اوندے بعد ساݙا کھڑا ہے شتوت۔ اے تہاݙے سامݨے ݙیہدے پئے شتوت کیا تھیا کھڑے؟ ٹینڈ، گنجا تھیا کھڑے شتوت۔ اے گنجا کیوں تھیا کھڑے؟ اے چاچا جی ٻیٹھن، اے ݙیہدے پئے۔ اے چاچا جی اڄ بݨیسن ٹوکرے تے ٹوکریاں تے ماحول بݨیسن۔ کیوں نا چاچا سئیں؟ ݙیہدے پئے جوان، مچھاں والا جوان ݙیہدے پئے، مچھاں پھرکا منڈیا۔ اے ہے کیٹیگری مچھاں دی۔ پر او ݙیہدے پئے ڄام رمضان صاحب ٻیٹھن، موبائل لڳے ٻیٹھن، ٹک ٹاکاں چلاندے ٻیٹھن، ٹک ٹاک۔ سنگت ٻیا ݙے سوال، فٹ ہو، خوش ہو، مروئی حیاتی ہوئی۔ سنگت ٻیا فٹ ہو، مزن، خوش ہن، طبیعت صحت ٹھیک ہے۔ میں آکھیا ولاگ چھوٹا جیہاں بݨیندا پیا، میں آکھیا جوانیں کوں ایڈ کر چھوڑاں۔ بالکل، بالکل۔ پکھا ہے؟ جی ہاں۔ اے پکھا کیا کرݨا ہوݨے؟ اے ہیٹر چلدے۔ ہیٹر چلدے؟ ہݨ لائی سی پلیٹاں۔ اچھا، ہݨ کیا لائی؟ ایکوں ہݨ کم آسی تیݙے؟ ہاں، اے پیا راتی کم آسی تیݙے۔ اچھا۔ چوکھا وزن ایندا؟ تقریباً ہے 2 مݨ۔ 2 مݨ ہے، ریڑھی تے چائیں۔ اچھا، ہݨ پلیٹاں والا بور لائی پئیں؟ ہاں۔ کتھاں لائی پئیں؟ ایݙے چا ممبر لگانا۔ اچھا، ٹھیک ہے۔ تے اڄ کل کیا گھنٹہ چلدا پئے؟ 400 روپیہ۔ 400 روپیہ پلیٹاں والا، تساں 400 روپیہ تے اوٻا؟ اوٻا 900، 1000 گھندے۔ اوٻا 900، 1000۔ ول تاں یار تیݙا ریٹ تاں چنڳا ہے۔ تیل مہانگا ہے ٻہوں۔ سنگت، اے جوان the rate we چنڳا ہے تے پلیٹاں والا بور لائی پئے، خرچہ جوان ڈھڳ کیتی پئے۔ تے ایندے کولوں پاݨی لوایا کرو۔ ہاں، ریٹ بالکل مناسب ہے۔ انہاں توں بعد تاں میں بندہ ٻیا ݙکھیندا پیاں، درخت کڈھیندا پئے۔ کیا کریندا پئے؟ درخت۔ اے کھڑے وے مالی صاحب۔ فری کڈھیندا پئے یا مُل؟ ہیں؟ چوکھے، چوکھے پیسے گھنسیں؟ چوکھے پیسے گھنسیں؟ 1000 روپیہ۔ سارا ایکوں کٹ کے سارا کڈھ ݙیسیں انہیں کوں۔ اچھا۔ اگر کہیں درخت کڈھواوݨا ہو تاں کڈھ ݙیسیں؟ اے سنگت ݙیہدے پئے وݙا درخت ہے۔ اے ݙیہدے پئے سنگت وݙا درخت جوان کڈھیندا پئے۔ تے او آہدے کوئی درخت وغیرہ کڈھواوݨا ہو، چھوڑے کڈھواوݨا ہو، جو مرضی کم ہوئے تے میں قابل ٻیٹھاں۔ ایویں نا سئیں؟ بالکل۔ تے ݙیہاڑی تے کم کریندے۔ ہاں، کیا بات ہے۔ لکڑی چاوݨا ودیں؟ ہیں؟ توں کیا کرݨا ودیں؟ لکڑی چاوݨا ہے۔ لکڑی چاوݨا ودیں؟ ہاں۔ کائیں بھیڄے؟ ابے میݙے۔ ابے کیا آکھے؟ آکھے، اے لکڑی کرݨا پہلے چاتی آ۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے کون ہے؟ اے چاچے ریاض دے پیا ہے۔ اے بھولا ہے، ٻول سڳدے؟ بھائی، او کرے۔ ٻول ہاں بھائی۔ کیا ناں ہے؟ گنگا ہی؟ ٻول تاں سہی۔ آ تے ٻول۔ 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 گنگا ٻول نہیں سڳدا ہے۔ اچھا، ٻول گنگیا۔ کیا کرݨا ہے ودیں؟ ہیں؟ کیا کرݨا ہے ودیں؟ شتوت جیڑھا کٹے ویندے، چوکھے ٹوکرے بݨ ویسن۔ اے صرف ݙو ٹوکریاں بݨسن کاکا، گھاہ واسطے۔ اچھا، ٹوکرے کنا بݨسن؟ ٹوکرے کنا بݨسن۔ صرف ݙو ٹوکریاں؟ ݙو ٹوکریاں۔ اچھا، اے چوکھی دیر تیار کر گھنسو؟ اے تھی ویسے 2 گھنٹے تیار کاکا۔ اچھا، 2 گھنٹے ݙو ٹوکرے تیار تھی ویسن، ٹوکریاں۔ ہاں، ہاں۔ ایویں سئیں؟ جی، جی۔ اے ہݨ ہنیں لکڑیاں کوں چھانٹی کریسو؟ چھانٹی کریسوں، بݨیسوں، جڑیسوں کاکا، 2 گھنٹے لڳسن بݨیندے۔ اچھا۔ 2 گھنٹے ول ٻدھیندے لڳسن کاکا۔ صحیح ہے۔ 4 گھنٹے لڳ ویسن۔ 2 گھنٹے انہیں کوں بݨیسیں، جڑیسیں۔ جی، جی، جی۔ ول اوندے بعد ٹوکرے تیار کریسیں۔ ہاں؟ 2 گھنٹے لیساں بݨاوݨ دے۔ اچھا۔ ٹوکرے تیار ہو ڳئے۔ صحیح ہے۔ چنڳا ݙیہدے پئے وے، اے لکڑی تیار تھیا پئے، چاچا سیٹنگ کریندا پئے۔ اے سیٹنگ کر کے ول اوندے بعد ٻہندا پئے ٹوکریاں بݨاوݨ تے۔ کیا بات ہے۔ اوندے بعد سنگت اے وی کھنڈیا پئے لکڑی، انہاں دی وی چھانٹی کریندا پئے چاچا۔ تے شتوت ساݙا ایہو ہئی، اے ہی کوں کٹیا سی، ٹوٹل گنجا کر ݙتا۔ اوندے بعد ول انہیں بݨیندا پئے ٹوکریاں۔ تے سنگت، اڄ ویڈیو جیڑھی بݨدی پئی، بڑی دلچسپ ویڈیو بݨدی پئی، تساں ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ کیا کرݨے ودے بیٹا؟ اے چاویں، نانگ چاویں، نانگ ݙکھا۔ ݙکھا خالی۔ نانگ تاں ݙکھا۔ اصلی ہے، نقلی ہے؟ نقلی ہے۔ او تاں سامݨے کھڑا۔ اصلی، اصلی مریا ہویا ہے۔ مریا ہے؟ ہاں، چاوݨ وے۔ اصلی نانگ ہے؟ اچھا۔ اے پالتو ہے؟ ہاں، پالتو ہے۔ پالتو نہ ہوندے یار، پالتو نہ۔ اوئے، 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 اوئے۔ اے کہیں ٻالیں کوں پٹ گھنے ول۔ پٹ گھندی کوئی ڳالھ نہیں۔ اے، انہاں منہ کینی، نہ منہ لائے ڳئے۔ چپ کر، چپ کر۔ تو بھڄا میں پیار میں۔